أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الانشراح مكية وهي 8 آيات. सूरह इंशिराह मक्की सूरत है और इसकी 8 आयात हैं। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम नशरह लक सदरक। ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وإلى ربك فارغب अब आप इस सूरत को मेरे साथ दोहराएं। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम नशरह लक सदरक ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر
العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظيم.